سلام فتواتي كميت قنيها كميت خونان اللي محذر كنز قراوكو مدب اسكي ناي مانستريشن بيريد نحوري انت ايو سلات عنانا زارويك عن تايزول مع كميت خوينو قيغا حداغا خمزل لنا زحبرنا قلتفنا نا حكمنا حنكيد زلنا نيخ نغركن صبوت خون انفورميشنن حبريتان كم ترخوالو دما يامن سلاز كعم فصمتا حير كنا نتصنحا كتكتاتلاني بخبري قدمكن لايك مغبار كومنت صحافي تقدر قام تتلمده حدش تزون كنون كم زعنا تقمت فيديوهات كمصون شانالي سبسكرايب غبرا از فيديو زي تقمني كنت حاسبن محازتكم فتوطنون شير غبرالن مالتيو سلازي نافتي مدبنا نخيت قداماي تخكل زي كونه ناي مانستريشن حبري ايه نغركن وي كعا كم عينت حبري تكوينو انت عينت صقم كم زلو هيوت ناي زري روزا عينت حبري وي كعا بينك بطعم قطين زخونه قيح وخون كلو ينا روزا زخيد مالتيو بينك عينت حبري وي كعا روزا زخون عينت حبري نتريها هاليخن اذا نغرزي نا استروجين هرمون كنكون يخليو ناي كالوت هرمونات بسونت كنزلو بالانس زي مخان وي كان هرمون صقم كم زلكن يزحبركن ناب روزا زخيد عينت حبر بيريد تريات هاليغن بفلاي دما ناب مونوبوز وي كان تايز بحال ناب زي بيريد كنكودا اكبا وقت كدا كلغ زنغر زختري ايغن زنغر زي بحكمنا هرمون كن بالانس خون كتغبر حسلت خلا ناي هرمون صقم مخانو زل مابچ اسيكشوال ركب غيزي قانزاخ سمعكنن كالوت صقمات ولا سونت كنقرصي زي مستخخال مجاف كبدخن موص اغل بزح عينت نغرات سلازخونه ناي هرمون صقم ناي هرمون امبالانس اب هيوتنا خصحلنا زخل بينك زخونه حبر تاريخن هرمون كن نورمال كم زي كونه فريدكن مس دكتور كنت تمخرا يمكر مالتيو تخالعي تصليم عينت ويك عدارك بتعم تصليم عينت دم تريات كون كن زي نغر زي انت اي اوكسيدايز زخونه دم ويك دم كن عمي دونغ يقاسيلو ويم دما خزع زحالف ورح نحرب دم بتصريو زي وصيو gift packages and delivery ابا ساوا مقله خمون كالوت عدتات اثيوبيا نزنورو فتوتهم عزماتكمن افكرتكمن ناي فقركمن ناي فتوتكمن مغلص زخونو هيابات حزنا نحراس نمرعوت كمونو ناي نقعد حن مصاخمن نولدن زخونو باكيجات حزنا نصبيكم لنا اوردر نمغبار بتفتحت زلو سلك غيركم بواتساب صحفولنا هياب gift package زرق عينت نغرن صليم دمن كتريات خلايخن سلازي نايدم مفساس كن قس بله خون كله ويك عدونغي خون كله افتي كما حصن كورد كله اوكسيدايز ويك عن اكسجين زتغالص دم خون كله يو مبزحتو غزي صليم زخون حدا غزي بتعم خمس تقورارص اسغ عينت نغر تريات خون كن زنغر زي ناي بحق دارك ديو صليم ديو ويس كنتنكفو كلهم كنتنكفو تخلاخن قيح دم يقيح يا بيت كنسنكف تشيك غورات تخلاخن اذا حد اوكسيدايز ناي مخ اندحر كوينو ويكا قسيلو دم كن سلاز زلو تخوينو تيز نورمال ግን حد غزي بلوك زخونت حالي بفلاي تيمبون تتقماواله تيمبون تراسلي كنغلا تخوينو صليم طرح زي كونه سبل عليهم بጣም حماق زلو ጫና ስለዝኸውን እዚ ነገር እዚ ኣብ ልዕሊ ድማ ፔን بጣም ይስምዓክ እንተኮይኑ ድኻም ሙቀት ተፈለየ ስምዒት ይስምዓክ እንታልዩ ናብ ሕክምና ክትከዳ ይመከር ማለት እዩ ተኻሊ حماق ዝበሃል ከለር እንታይ ኦሬንጅ اورنج كلر ويك عرانشون عينت كلر ستريات هاليغن از نغار زون مس انفكشن زلو فساسي تحاويس يوصخم زلو يخن تفتا انفكشن ما حصنكن كم زلو يزحبركن سلازي كم زارانشون ويك اورنج تدمكن مس كاليت انفكشنات تحاويسو يوصخم زلو يزحبركن نغار سلازغون زيون تخكلኛ ነገር بصام حصنكن كم زي لزحبركن نغار يزون مس دكتور كنت تمحرر حكمنا تشيك تتغبراني مكر تخالي بني يو براون ام مجمريا غزين اب مودات غزي نورماليو ازيون مزحتو غزي اوكسيدايز زخونه وي كامس اوكسجين زتغالص انا يدم زور يسحبر مالتيو سلازم مجمريا معلتنا مودات معلتن براون حبر تاريخن نورمالي او قيح نورماليو قيح مالت مزحتو غزي قيح دم زلو نوالد بزح دم زفسن والدين قلطيفو اوكسيدايز كيكونه عم حصن بزحي بيريد زفسن والد مزحتو غزي قيح زخونه دم يزلون زي نورمال زبال دميو ግን قلتيفو سلازور دي حر زي دشتي صلم زبل قسيدو زمصنا حنكون كلنا اي قيح تخوينه ግን نورمالن اوكسيدايز زي كونن تكوس خونه دم يفسس كبدلو تفلطالو ملكتيو ስለዚህ زي صبق نورمالن خالي بيربلن جرين بيربل انت يزبال دم بقيع نو وين طج يزبال مثلا
እዚውን ኢንፌክሽን ባክቴሪያል ቫጂናሲስ ዝበሃል ዝናይ ማህፀን ባክቴሪያ ማለት እዩ ናይ ባክቴሪያ ኢንፌክሽን ክልውና ከሎ መብዛሕትኡ ግዜ ከምዚ ወይን ጠጅ ነገር ወይ ከዓ ግሬይ ነገር ሕብሪ እዩ ዝወፅእ ማለት እዩ። ከምዚ ዓይነት ተፈለየ ሕብሪ ተሪእኹም ብፍላይ ድማ መፍለጢ እዚ ነገር እዚ ሕማቕ ጨና እውን ልዑል ዝኾነ ጨና ኣለዎ። እዚ ናይ ባክቴሪያ ኢንፌክሽን ወዲ ኣምፂልክን ክኾን ይኽእል ወይ ከዓ ብዝኾነ ነገር ኢንፌክሽን ሒዝክን ኣሎ ማለት እዩ። ናብ ሕክምና ክትከድ ኣለክ። ብፍላይ ድማ ክነግረክን ዝደለ ነገር ቁፅል ዝበለ ነገር እውን ተሪእኽን ሓደ ሓደ ግዜ ቁፅል ዝበለ ነገር እውን ክፈሰልና ይኽእል እዩ። እዚ እውን ኢንፌክሽንን ሕማምን ምዃኑ ትፈልጣሉ ምልክት እዩ። ኣብዚ ልዕሊ እዚ ድማ ብፍላይ ኣብ ደም ሕብርኽን ዝተፈለየ ነገር ናርኣኽን ከቢድ ዝኾነ ድኻም ሕማም ብጣዕሚ ብዙሕ ዝኾነ ምፍሳር ሪኢኽን ማለት እዩ። ምዕሉዋል ክኾን ይኽእል እዩ። ብቻ ቅድሚኡ ሪኢኽኖ ዘይትፈልጣ ናይ ሕማም ዓይነት ድሕር ተስተኣናግዳ ሃሊኽን ቀልጢፍክና ሕክምና ክትከዳ ምስቶም ናይ ከለር ለውጥታት ማለት እዩ ቀልጢፍክና ሕክምና ክትከዳ ይምከር ማለት እዩ። ካሊእ እውን ድሕሪ ርክብ ድሕሪ ወዲያው ደም ፈይስክን ሞ ናይ ፔሪድክን መዓልተ ዘይኮይኑ እዚ እውን መድበይ ተጋጢምክን ክኾን ስለ ዝኽእል ቼክ ተትገብራ ይምከር። ኣብ ግዜ ጥንሲ እዚ እውን ማንም ዝፈልጦ ሰብ እዩ ዘጋጥም ናይ ደም ምፍሳስ እውን እዚ እውን ብጣዕሚ ሓደገኛ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ። ብፍላይ ግን ኢንፌክሽናትን ካልኦት ፀገማትን ከም ዘለክን ብልዑል ዝኾነ ደረጃ ዝሕብሩኽን ነገራት እንታይ እዮም? ባክቴርያ ፈንገስ ገለ ክኾን ይኽእል እዩ። ከምቲ ዝበልኩኽን ትደምክን ካሊእ ዓይነት ሕብሪ ዘይተለመደ ዓይነት ሓያል ዝኾነ ሕማቕ ጨና ከምኡውን ድማ ምሕኻቕ ሓደ ግዜ ፔሪድ ምስ ወዳእኽን ሮጊድ ዝኾነ ነገር ቢድክን ክትሰውርኦ ዘይትኽእላ ፃዕዳ ነገር ዝፍርፈር ነገር እንድሕር ዝወፅእ ሃሊኻ ማፀንክን እዚ እውን ናይ ፋንገስ ምክንያት እዩ። ስለዚ እዞም ነገራት እዚኣቶም ሰውነትና ኩሉ ግዜ ይዛረበና እዩ ይሕብረና እዩ እንታይ ዓይነት ናይ ጥዕናዊ ኩነታት ከም ዘለና ከምቲ ዝነገርኩ ነፍቲ ናይ መጀመርያ ሆርሞንና ንባዕሉ ባላንስ ዘይኮይኑ ኣብ ደምና ወይ ከዓ ፔሪድና ኢና ንሪኦ ማለት እዩ። ስለዚ እዚ ነገር እዚ ማንኛውም ትኩን ጓል ኣንስተይቲ ከተስተውዕሎን ክትርድኦን ኣለዋ ኢለ ዝሓስቦ ነገር እየ። እቲ ካሊእ ክነግረክን ዝደሊ ነገር ሃይጂን ብስነ ስርዓት ዘይምሕላው ግዜ ፔሪድ ንባዕሉ ዝተፈላለዩ ኢንፌክሽናት ከጋልፀና ይኽእል እዩ። ንኩሉ ኣይኮነ ግን ሓደ ኣዋልድ ብጣዕሚ ሴንሲቲቭ ኢና። ስለዚ ኣብ እዋን ፔሪድ ክንውን ኢንፌክሽን ተጋለፅቲ ከይትኾና ብዝተኻእለክን መጠን ብምውቕ ዝበለ ማይታት ትሕፀባ ዝተፈላለዩ ኬሚካል ዘለዎም ሳሙና ብፍላይ ድማ ናብ ውሽጢ ኣካልክን ንኸይኣቱ ክትጥንቀቓ በዚ ኣጋጣሚ ክነግረክን ይፈቱ ማለት እዩ። ብዝተረፈ እዞም ዝነገርኩም ናይ ሕብሪ ምልውዋጣት ፔሪድና እዞም ዝነገርኩም ትርጉማት እዮም ዘለዎም። ፅቡቅ ዝኾነ ኢንፎርሜሽን ሓበሬታን ከም ዝረኸብክናሉን ከም ተምሃርክናሉን ይኣምን። ከምዚ ዓይነት ደቂ ኣንስትዮ ዝርእስ ዝጠቕሙ ጥዕናዊ ዝኾኑ ምክርታት ክሰርሕ ደልያ ትኾንክን ከምቲ መጀመርያ ዝበልኩ ላይክ ኮሜንት ምፅሓፍ ትግደፋ ቴንኪዩ ሓቢርክና ስለዝፀናሕክን ባይ ጊፍት ፓኬጅስ ኤንድ ዴሊቨሪ ኣብ ኣዲስ ኣበባ መቐለ ከምኡውን ካልኦት ዓድታት ኢትዮጵያ ንዝነብሩ ፈተውትኩም ኣዝማድኩምን ኣፍቀርትኩምን ናይ ፍቅርኩምን ናይ ፍትወትኩምን መግለፂ ዝኾኑ ህያባት ሒዝና ንሓራስ ንመርዑት ከምኡውን ናይ እንኳዕ ደሓን መፃኹምን ንወለድን ዝኾኑ ፓኬጃት ሒዝና ንፅበየኩም ኣለና። ኦርደር ንምግባር በተፍታሕቲ ዘሎ ስልኪ ገይርኩም ብዋትስኣፕ ፅሓፉልና። ህያብ ጊፍት ፓኬጅ ጊፍት ፓኬጅስ ኤንድ ዴሊቨሪ ኣብ ኣዲስ ኣበባ መቐለ ከምኡውን ካልኦት ዓድታት ኢትዮጵያ ንዝነብሩ ፈተውትኩም ኣዝማድኩምን ኣፍቀርትኩምን ናይ ፍቅርኩምን ናይ ፍትወትኩምን መግለፂ ዝኾኑ ህያባት ሒዝና ንሓራስ ንመርዑት ከምኡውን ናይ እንኳዕ ደሓን መፃኹምን ንወለድን ዝኾኑ ፓኬጃት ሒዝና ንፅበየኩም ኣለና። ኦርደር ንምግባር በተፍታሕቲ ዘሎ ስልኪ ገይርኩም ብዋትስኣፕ ፅሓፉልና። ህያብ ጊፍት ፓኬጅስ ኤንድ ዴሊቨሪ ኣብ ኣዲስ ኣበባ መቐለ ከምኡውን ካልኦት ዓድታት ኢትዮጵያ ንዝነብሩ ፈተውትኩም ኣዝማድኩምን ኣፍቀርትኩምን ናይ ፍቅርኩምን ናይ ፍትወትኩምን መግለፂ ዝኾኑ ህያባት ሒዝና ሓራስ ንመርዑት ከምኡውን ናይ እንኳዕ ደሓን መፃኹምን ንወለድን ዝኾኑ ፓኬጃት ሒዝና ንፅበየኩም ኣለና። ኦርደር ንምግባር በተፍታሕቲ ዘሎ ስልኪ ገይርኩም ብዋትስኣፕ ፅሓፉልና። ህያብ ጊፍት ፓኬጅ